الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين۔ مئے مہمان واجہ عبدالقدوس بزنجو صاحب، وزیر اعلیٰ بلوچستان و کابینہ شامل وزراء کرام و مئے انتظامیہ ذمہ داران و مئے عزیزیں، مئے دھرنہ شریک برات واجہ، ما دھرنہ طرفا چہ وش اتک کنیں واجہ کہ اتک مئے دھرنہ تہا۔ فارسی والے گوشتہ کہ مئے واسطہ گوشتی کہ دیر آید درست آید۔ واجہ اتکا، مئے دیریں گپ چلگائیں، مطالبات گپ چلگائیں۔ ما یک دو گپ جناں واجہانی کرا وتی عوام دیما کہ ہمے قدم مئے ایگریمنٹ بیتگا، اے ایگریمنٹاں یا اے معاہدیاں یا اے زباناں سنجیدگی سرا عمل درآمد کنگ بہ بی اور روزمرہ صوبائی حکومت اشی مانیٹرنگ بکن اور وتی افسران پابند بکن کہ اشانی سرا عمل درآمد بکناں۔ و ما گراؤنڈ ءَ پریکٹیکلی عمل درآمد لوٹیں و زبانی دعویٰ، زبانی جمع خرچ وجہ چہ مرچی مئے پاکستان یا بلوچستان ءِ حال ایں۔ ما جو زبانی جمع خرچہ غریبانی لاپ سیر نہ بی اور نہ مارا عزت رسی۔ ما امید داراں وزیر اعلیٰ بلوچستان و آئی پورا ٹیم و آئی پورا افسراناں گوں کہ آ ہرچ زبان یا ایگریمنٹ مئے گوما کتگ، انشاءاللہ آئی سرا منا یقین ہے کہ آئی سرا عمل درآمد کناں۔ بلوچستان ءَ مرچی آس روکیں، ہزارانی مات سڑک سرا گریوگاں وتی لاپتائیں نوجوانانی واسطہ۔ 10 لکھ نوجوان منشیات شکار ہیں۔ ہزارانی ادا نوجواناں مئے پورے بلوچستان ءَ چیک پوسٹانی سرا قوم ءِ عوام ءِ تذلیل ہیں۔ ادا آپ نہ بیگ، بجلی نہ بیگ، علاج نہ بیگ، تعلیم نہ بیگ، روزگار نہ بیگ۔ ادا مشکلات کہ وسائل چہ مالا مال صوبہ، سور ءِ سرزمین ہے، گیس ءِ سرزمین ہے، کوئلہ ءِ سرزمین ہے، دنیا خدا چے نہ داتا بلوچستان ءَ را۔ اللہ پاک ءَ دئیگا و حد کتا سخاوت ہے بلوچستان ءَ را۔ دنیا ءِ واحد صوبہ ہے کہ سجنا چہ گیشتر خزانہ مئے زمین ءِ چیرا و مئے زمین ءِ سربرا موجود ہیں۔ بلے پدا بھی بلوچستان ءِ چک ءِ پاد ءِ چیرا سہر ہیں، بلے آئی ءِ چپل پادا نہ۔ آئی ءِ پاد ءِ چیرا سہر ہیں، بلے آئی ءِ گد گورا نہ۔ آئی ءِ دنیا ءِ وسائل آئی کرا ہستے، آ پنڈوکے یک بزگیں مہلوکے لگی۔ آ تنی آ شدی ہیں۔ سہر ءِ مالک، چاندی ءِ مالک، معدنیات ءِ مالک، آ دنیا ءِ تہا یک پنڈوک و بزگیں قومے لگی۔ اور انگت تک 70 سال ءَ ما، مئے قوم پرست سنگت بھی گوشاں کہ بزگیں قوم، بزگیں قوم، درت پچیں قوم۔ یعنی انگت تک ما وتی قوم ءِ اگاں نام ءَ گریں، و درت پچیں نام ءَ گریں کہ درت پچیں قوم۔ بھئی، سہر ءِ سرزمین ءَ گڑا درت پچیں چیا؟ چو بزگیں چیا؟ اے پاد ءِ چیرا ہستے سرزمین ءَ۔ ما امید داراں اور ما اے یک لفظے توکا گوشاں بھی، اگاں آئندہ اگاں صوبائی حکومت ءَ مئے ایگریمنٹ ءَ سنجیدہ نہ زو، بچا اے بلائیں تحریکے، ما 3، 6 ماہ گپا جنگا ہیں۔ و مئے گپ سنجیدگی سرا گوشدارگ نہ بیتگ، بلکہ ملا مذاق کنگا ہیں۔ بلکہ ملا انچو کہ دگہ گپ کنے، انچیں آ ڈول گپ کنگا ہیں و گوزی۔ اگاں نبی، اگاں مئے مطالبات و سجیں مسائل صرف مکران ءَ نہ، پورے بلوچستان ءَ اگاں سنجیدگی سرا گوشدارگ نہ بیتا، ما یقین داراں 10 لکھ عوام کوئٹہ ءَ آئیگا تیار، مرچی روچ ءَ بھی تیار۔ اور اسلام آباد ءَ، آئی ءَ چہ بعد اسلام آباد ءَ بھی لکھانی تعداد ءَ مہلوک روگا تیار آں۔ ما گوشیں انشاءاللہ ما قدوس بیزنجو صاحب ءِ حکومت ءَ چہ توقع داریں۔ واجہ حکومت ءَ مشورہ چاپ ءِ پابندی جاؤ۔ قدوس بزنجو صاحب ءِ حکومت ءَ چی، واجہ حکومت ءَ چی کہ مئے علاقہ ءِ گا، مئے سرزمین ءِ گا، مئے ملک ءِ گا، مئے صوبہ ءِ گا، واجہ چی ما توقع داریں کہ ایگریمنٹ کتگے، واجہانی آئیگا چی انشاءاللہ وتی ذمہ دارانی مشاورت ءَ چی، سجیں وتی ٹیم ءِ مشاورت ءَ چی ما وتی دھرنا ءِ اختتام ءِ اعلان ءَ کنیں کہ مئے دھرنا ختم بی، بلے انشاءاللہ واجہ گوشگے ما وتی ہمراہی ءَ ختم برانے۔ تو یار کوئٹہ ءَ رے، ما ریلی شکل کوئٹہ ءَ اتکو نہ کنیں۔ ما انچو لوگا برے۔ ہاں؟ نیزے کہ ما اشتا مغرب ءَ رند ما حسین واڈیلا صاحب سنگت تقریر کنگ و انشاءاللہ پرعزمیں انداز ءَ ما شما لوگا رہیں و ما ہمے وتی ٹیم ءِ سجنانی مشاورت ءَ گوں و ایگریمنٹ ءَ گوں ہما کہ ما آئی ءَ مہلت داتا بارڈر امور ءِ، باقی انشاءاللہ ما بھی the monitoring ءِ نظام ءَ بنائیں، حکومت ءَ گوں تعاون بھی کنیں، ضلع انتظامیہ ءَ گوں مکران ءَ تعاون کنیں۔ اور قوم بھی انشاءاللہ گراؤنڈ ءَ موجود ہے، مئے مات، مئے گوار، مئے چک، اے سجے موجود ہیں۔ اور شما ما مرچی وتی ذمہ دارانی توسط ءَ چی وتی 32یں روچ ءِ دھرنا ءِ اختتام ءِ اعلان۔ شما واجہ درخواست کو قبول ہے شمارا نا؟